كتابة ناي قلعو بتعمي سوري دونجي كن ذا فيديو كن جزء صحف كنالي أيضا حزالي لما أنتي بزعبوه زاربي خمك أنيهم حواتي تمرتنا نغزل قدمتي قلعو خوستو دلوم فاكسين مزرابي كذكركم فاكسين بنفسنا كما يجيرو يسرح حجي أتي كتابة نزخنة أبتنسي حسكن ديخن وي نقلعو كوهاب كله وي نزخنة سب كوهاب كله انتاينا نقبل جالنا ناتي كحمة كادخ الجرم مش على الفيروس أبت نفسها نقطو أبت نفسنا قول عاديو ناي ديديو نقطو سلام انتاي أتي نفسنا رئيو موخت أنح ناتي حتى كحمة ما ندخل ناقل مالوت بروتين نايت فيروس بقوم تسرح فاكسين ناقل يقولوت لايف فاكسين بحال زي MMR نبلو ناي measles mumps and rubella بقوم ينات انسل لونا نستي كم مخنا بندين خل كلمة تنسم حاسكن كم مسران بلان مالتي ناقل يقولو it's DNA و mRNA با ناي مخنياتو فيروس DNA سلازي بلهم mRNA دبهالالو كم وكابو وسيرهم نبت سب يأتوا مالتيو كتابت شعو إزي كحمنا دخل نجر أيقونن انتي رأيو دبلو دلون نفسنا كمز عينت جرم كمز عينت فيروس تمت إيكاس تقرب إنا دبلو دلون نفسنا حجي نفسنا جن فيروس بكتابة دينا هبنايو بعل فيروس دي متنا عيفلتني إتي immune system جن انتي جبر يقرب انتي متيني انتي عينتي زي قايلو يقتلو مالتي إتي صعدة وهيوتات ناي نفسنا مالتي بهم حمام تحيزنا ناي لاباراتون قبل كلنا تصعدة وايت بلاد سيلز نبلو بدعم اللي علو يتصنح سلامنتاي نتي أب نفسنا أتيدو لو كبأسو سلالي جمرة إذا جن إتي دحمم فيروس هيكونن إتي بعلنا دهبنا بحكمنا توهابو نتسابي شو عقل نفسنا انت يقبر أوكي مقاتيلو اللهو كم عينت كي متأنا دحرح دمترولوجين نذكره memory T cell دبهالو لو توم white blood cell ألو killer T cells نبلهم اسم كيرم يقتلوا نت فيروس شو انت جبرت memory T cells دبهالو خا يمتو انت عينت انت يمثل زي فيروس انت كما يكلو تناي دقيو انت يمثل ناي وشتوخ انت يمثل يلوم يذكرت نفسنا مالتي شعو انتناي بحقي فيروس أب نفسنا خا أدخله إذا انتهي مالتيو سبكم حمام حيزوه إلو تحليف لنا وي بدخانة ما يدس تقلت حليف لنا وي مش علو بحكمنا لك إسكا قوم سلو سب قلعو تمرت خودو خلو مش علو قومو دلو حمام لا بحق الحمام لا بحق الفيروس ناب نفسنا خا أدخله شعو إتهم memory T cells دبهالو قلقيفهم نتي killer T cells دبهالو طبعا حجي كم زاتينا نيرو دبلك ما متي له عرب قلب له مالتي شعو سم كيلر تي سيلز اكندي انتهي يوزيجال كادي كونس او اخلو اذا فايت اكل خيلو يقتله مالتي كم زيو تي فاكسين بصرح حجي نقولعو انت عينت فاكسين كن هو معلنا حجي انت عينت كوس جيو خلو تي فاكسينيشن مالتي اب كلتا ورحي قولعو ناي تا دي تي بي نبلا ديبتيريا تيتانس and pertussis دبهال ناي سيل كابسولة فيروسات كالا خلولهم مالتيو ناي بوليو ناي سامبو كيتن كف اتي نيموكوكل انفكشن كي حزم ناي روتا فيروس كا زخونة بماك بيخبرو خلو وي ناي is a digestive system مش حلو is a كوت دخل بوزح نخمون كالا خلولهم بقى فنتلاي يهبون مالتيو إذا حجي كنحاسبو خلنا قولعو دبزح جزاي بتقب كذا طباق لها بفورميلها وكل نجر رخوة مالتي حج حنساب اتداد اليوم أو تريلا تحيلهم دخيمو اتحمام كحزام كله كتبت تريه بناي مالتي تختابت با أب حماق كودو أم خلي كم زعينت حمام تحيزوام حج بزح جزاي أوكي مرحان دنجي لي هبام أوكي تنتي حسكن كلهن هيبنا كنت دوقع ناخن كتابت شعو سقاب كل توارحي بو تبو علو تمقلو مالتي حجي قال لي خنجن ابتنسي ايدا اللي نيلكن تابيانا حجي تقولها اوريدي عقل توارحي كندي حمامات كحزو يخيلي بحكم نخاخ هو ما كان عين خلينا زخون نجا شو ماليسن كتبيا خلخن انت هند قبر دلهن اتو قول عازخونكم عينة حمام دلو سبت متيوم ازغول لخط قام يخيلي again ازي ن كتكالا خلنتي
ከምዚ ዓይነት ሕማም ኢልካ ኢኻ ትህቦም ምክንያቱ ሒዝዎሚ ወላ ሂብናዮም እዚ ወላ ሓንቲ ኣይጠቕሞምኒ ከይሓዞም ከሎ ክንከላኸል ኢልና ንገብሮ እዩ ሕጂ ናይ ገሊኡ እቲ ቫክሲን ሓንቲ ግዜ ሂብካዮም ፅቡቅ ወላ ሓንቲ ወላ ቡስተር ዝበሃል ኣየድልዮምኒ እዚ ከም ብዝበዓል ዲቲፒ ዝበሃል ተሓሲብክኖ ኣብ ኩሉ ጥንሲ ትሕዞ ኢና ንህበክን ስለምንታይ ቡስተር ስለደድልዮ ንቆልዑ ከዓ ከምኡ ኣብ 2 ወርሒ ድሃብናዮም መሊስና ኣብ 4 ወርሒ ከዓ ንደግሞም እዚ ስለምንታይ ነቲ ደድልዮ ነቲ ነፍሲ እኩል ምእንታን ክህልዎ መሊስካ ከዓ ኣብ 6 ወርሒ እቲ ኣብ 2-4 ተዋህበ ኣብቲ 6 ወርሒ ከዓ ይድገም ማለት እዩ ሕጂ ገሊኡ ሰብ ኣሎ ኦኬ መድሓን ናይ 2 ወርሒ ትሂበዮ ይኣክል እዩ ድብላ መዓት ኣለዋ ስለምንታይ ጀሚርናዮ ማለት እዩ ምክንያቱ ነቲ ነፍስናስ ክንሕግዞ ጀሚርና ሽዑ ነቋርፆ ኣለና ማለት እዩ ሕጂ እቲ ነፍስና ከምቲ ድድለ ኢሚዩኒቲ እቲ ንነፍስካ ድከላኸለሉ እቲ ቦዲጋርድ ኮይኑ ድፀንሕ እቲ ናይ ብሓቂ ሕማም ምስ መፃካ ተቐሪቡ ድፀንሕ ከምቲ ድድለ ኣይተቐረበን ኣሎ ማለት እዩ ሕጂ ኣብ 2 ወርሒ ኣብ 4 ወርሒ ኣብ 6 ወርሒ ብጣዕሚ ኢምፖርታንት እዩ ፕሊዝ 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 እዚኣ ኩሉ ግዜ ድብላ ከመን ሕርስ ምስ ኣበልክን ደውላ ሕጂ ኣብ ኣልበርታ ተለኽን 811 ደዊልክን ናይ 2-4-6 ወርሒ ኣባ ከለኽን ክትሕዝኣ ትኽእላ ኢኽን ኣብ ካልእ ዓዲ ወይ ኣብ ካልእ ፕሮቪንስ ናይ ካናዳ ተለኽን ከዓ ጥንሲ ሒዝክን ከለኽን ንዶክተር ነተን ማተርኒቲ ወይ ሕርስ ምስ ኣበልክን ክትሓቶም ትኽእላ ኢኽን ኣበይ ደው ኢለ ክሕዝ ክእል ክትብሎም ትኽእላ ኢኽን ኣነ ሕጂ ድበዝሕ ኣብዚ ስርሐይ ናይ ከምዚ ይርዳእኒ ስለዝኾነ ናይ ቋንቋ ነገር ስለዘሎ ወይ ግዜ ተለይብለን ኣብታ ሰሙን መፀን ክሪኣና ከለዋ ኣብ ሒዝክን ዶታ ናይ ቫክሲኔሽን ኦኬ ሓዝክን እሞኣና ሕዘልክን ገለ ብለን ሽዑ ሒዘ ኦኬ ናይ 2 ወርሒ እዚኣ መዓልቲ ናይ 4 ወርሒ ኣብዚኣ መዓልቲ ናይ 6 ወርሒ ኣብዚኣ መዓልቲ ኣብዚኣ ከይድክን ኣኽትቦም ነዞም ቆልዑ ገለ ይብለን ማለት እዩ ስለምንታይ ኩሉ ሰብ ካልእ ናይ ካልእ ካልቸር ነዞም ኩሎም ንፃዓዱ ዞም ህንዳውያን ኩለና ብስራሕና ድመፃ ፓርት ኦፍ ናትና ንምህሮ እሱ እንድዩ ኦኬ ቫክሲኔሽን ሒዝኩም ዶ ክንብሎም ከለና ያ ኦኬ ያ እታ ካልእቲ መዓልቲ ድሕሪ ሕርሲ ሒዝናዮ ኢና ገረብልና ዝበዝሕ ግዜ ከዓ ኣብቲ ካልእ ናብ ሰሙን ተሪርኢነ ናብቲ ናትና ስራሕ ኣብ 6 ሰሙን ክመፃ ከሎ ሒዝክን ዶ ኣፖይንትመንት ክብሎም ከለኹ ኖ ሓዝና ንብላኒ ሕጂ ክንዲ ኣብቲ 2 ወርሒ ንሕዘለን ቦታ ስለድመልአ ድንጉይልና ንገብሮ ማለት እዩ ሕጂ ክንገብሮ እንተኮይና ኣብታ ሰዓትና ምእንታን ክንገብር ፕሊዝ ውልድ ምስ ኣበልክን ወላቶ እሶማ ሰብኡት ፕሊዝ ሓግዝዎን እቲ ኣፖይንትመንት ኣቐዲምኩም ክትሕዝዎም ምእንታን ኣብ 18 ሰሙን እውን እቲ ሚዝልስ ማምስ ኤንድ ሩቤላ ድበሃል ክዋህቡ እዮም ሽዑ መሊሶም ኣብ 18 ሰሙን ከዓ ክደግሞዮም ኣብታ ናይ 18 ሰሙን መሊሶም እታ ዲፕቴሪያ ፐርቱሲስ ኤንድ ቴታነስ መሊሶም ክህብዎም እዮም ካብ 4 እስካብ 6 ዓመት ደሎ ከዓ ሓንሳብ ናይ ኤምኤምአር ቡስተር ክህብዎም ይኽእሉ እዮም እታ ሚዝልስ ማምስ ኤንድ ሩቤላ ትበሃል ማለት እዩ ኣብ ትምህርቲ ከዓ ክሰዱልኩም እዮም ወረቐት ከምዚ ጌርና ክንህቦም ንኽእል ዶ ቡስተር ኣድልዮም ኣሎ ኣብቲ ሰዓቱ ክወሃቦም ድግባእ ክፅሕፉልኩም እዮም ከምኡ ጌርኩም በቲ ትምህርቲ እውን ክወሃቡ እዮም እቶም ቆልዑ ማለት እዩ ሕጂ ኣብ ናትና ካልቸር እንታይ ኣሎ ኦቲዝም ክህቦም እዩ ነዞም ቆልዑ ኢልና ንዛርብ ኦቲዝምን ቫክሲንን ወላ ሓንቲ መራኸቢ የብሉን እቲ ንቆልዑ ድመፅእ ሕማም ምክንያቱ ሕጂ ኣብ ኣልበርታ ፎር ኤግዛምፕል ናይ ሚዝልስ ኣውትብሬክ መፅዩ ነይሩ ኣብ ድሓለፈ 6 ወርሒ ማለት እዩ ብዙሕ ሰብ ስለ ደይክትብ ደሎ ንቆልዓ ክላባዕ ጀሚሩ እቲ ሕማም ማለት እዩ ሕጂ ኣብ ከምኡ ስቕኢልና ንፅበት ኣለና ደቅና ከይ ኣክተብና ማለት እዩ ከምኡ ዓይነት ሕማም ክሕዞም ከሎ ስጋብ ሞት ደብፅሕ ነገር እዩ ምክንያቱ ከምዚ ፍሮማይ ድመስል ዓይነት ወፆም ናቶም ቴምፐሬቸር ረስኒ ብጣዕሚ ይልዕል ሽዑ እንታይ ይኾኑ ኣለዉ ናይ ርእስኒ ናይ ሓንጎል ረስኒ ይገብሩ ኣለዉ ማለት እዩ ሕጂ ትድመፅእ ሳዕቤን መዓት እዩ ናይ ኦቲዝም ወላ ሓንቲ ሪሌሽን ከማን የብሉን ግን ሓንቲ ግዜ ሓደ ሰብ ተዛሪብዋ ሕጂ ካብቲ ናትና ካልቸር ምውፃእ ኣብ እዩ ምክንያቱ ወላ ብኤርትራ ኮልና ኩሉ ተኸቲብናዮ ኢና እዞም ፃዓዱ ኣብ ዝደለዉ ኩሎም እሶዮም ንክተቡ ሕጂ እቲ ኦቲዝም ካልእ ኣለው ከምኡ ከምፅኡ ድኽእል ነገራት ኢሎም ድዛረቡ ብሳይንስ ብዛዕባ እውን ቪድዮ ክሰርሐ ምእንታን ክርዳእና ናይ ቫክሲን ግን ኦቲዝም ድበሃል ኣይመፅን እዩ ፕሊዝ ንደቅኹም ሓግዙ ንደቅኹም ካብቲ ድመፅእ ሳዕቤን ምእንታን ክትከላኸሉሎም ንስኹም ኢኹም ናቶም ዲሲዥን ሜከር ደለኹም ኣብዚ ሕጂ ቦታ ሕጂ ብዛዕባኦም ሓሲብኩም ፕሊዝ ቫክሲኔሽን ኢዝ ኢምፖርታንት ንደቅና ቫክሲኔሽን ንሃብ ዝኾነ ሕተት ኣለኩም ኦፍኮርስ ኣብቲ ኮመንት ፀሓፉለይ ንሕጂ ግን ብሮክለይቲ